ساݙے ٻیٹ تے غربت چھا ڳئی اے۔ واہ، کیا بات ہے۔ چار ہائے۔ ساݙے ٻیٹ تے غربت چھا ڳئی اے۔ اساں پتݨ جلائیں ویچ ݙتن او۔ ساݙا محل وکا ڳئے منڈیاں تے، اساں ڳائیں گابے ویچ ݙتن۔ اساں جھوک دے ساوے وݨ ویچن، وݨ ویچ ہائے۔ اساں جھوک دے ساوے وݨ ویچن، ککھ کانے کاہیں ویچ ݙتن او۔ توں آصف ونگاں اڄ گھنی آئیں، اساں کݙݨ ڄٻاہیں ویچ ݙتن۔ ایویں چھوٹا جیہاں غزل دے ݙو مصرعے۔ جݙاں تیں محبت بھلا ݙیوݨی ہے، جݙاں تیں محبت بھلا ݙیوݨی ہے، اساں اپݨی زندگی مکا ݙیوݨی ہے۔ جݙاں تیں محبت بھلا، بھلا، بھلا جݙاں تیں محبت بھلا ݙیوݨی ہے، اساں اپݨی زندگی مکا ݙیوݨی ہے۔ جݙاں تیں محبت بھلا۔ ساکوں مریندے غریبی دے طعنے، ساکوں مریندے، ساکوں مریندے غریبی دے طعنے، ساکوں مریندے غریبی دے طعنے، ساکوں تاں روزی خدا ݙیوݨی ہے، اساں اپݨی زندگی مکا ݙیوݨی ہے۔ جݙاں تیں محبت بھلا۔ واہ واہ۔ جݙاں تیں ساکوں، سڄݨیں کوں ݙسیندا ڄلاں کہ جیڑھی اے تہاکوں سخاوت دی کٹھ سݨویندے پئے ہن، کمنٹ دے وچ لازمی لکھسو کہ کیویں کاپی صحیح ہے، کیونکہ اوریجنل تاں اوریجنل ہوندے، جیڑھی کاپی ہوندی ہے، جیڑھی نقل ہوندی ہے، او اگر تہاکوں ایندی سخاوت دی نقل اور سخاوت دی کچھ خوشبو اگر ایں ٻال دے وچ نظر آندی ہے تاں کمنٹ دے وچ لازمی لکھسو۔ اور ویلا نہیں سکھݨے، ول چلدے ہیں لالے عابد کول۔ ہݨ کیڑھا گلوکار سݨویندے پئے ہو؟ سئیں، اللہ ݙتا لوݨے والا سݨویندے پئے۔ واہ واہ، اللہ ݙتے والا لوݨے والا سماعت کریسو اور کمنٹ دے وچ اے وی ݙسیسو۔ واہ جی واہ۔ مجبوری چا نکھڑیندیاں، واہ واہ۔ وس نال نکھڑیندا کوئی نہیں۔ ساری ہری کھیݙ ہے قسمت دی، ݙینہہ عید تے لڑدا کوئی نہیں۔ لڄپال گھتیندی اے لڄپالاں نوں، او بندہ ہجر اچ مردا کوئی نہیں۔ خالی سڄݨ حیات وے آکھ چھڑیندن، پچھوں کہیں دے مردا کوئی نہیں۔ اݙدا باز ودے، اݙدا باز ودے، ہو جتھ پردیس ڳئے، اڳے سڄݨ ناراض ودے۔ جتھ پردیس ڳئے، اڳے سڄݨ ناراض ودے۔ میں ولا تاں گزارش کریساں، کیونکہ نال دے نال پروگرام ڈھڳ سارا لمبا تھی ویندے۔ ایویں سڄݨیں نال وعدہ کیتے کہ 10 گلوکاریں دی نقل سݨویسوں، کٹھ سݨویسوں۔ تے میں لالے عابد کوں گزارش کریساں، اللہ بھائی روانی صاحب، کیونکہ بزرگ ساݙی محفل دے حصہ بݨے ٻیٹھن، تے وت بزرگیں نال وی چلݨا پوندے، سڄݨیں پردیسیں نال وی چلݨا پوندے۔ اللہ بھائی روانی صاحب دی آواز آوے تاں عابد بھائی۔ او ہر کوئی ہوندے وسدیاں دے، وسدیاں دے، اتے کوئی نہیں اجڑ ڳئیں دے۔ جݙاں دکھ دکھیاں کوں ویہڑ ویندے، رنگ بدل ویندئی سڄݨیں دے۔ او جݙاں سیت نسین دی ہر ویندی، ہر ویندی تے نہیں دھپ تے ٹکڑے سیندے۔ قربان ونڄاں اڄ لاش تیݙی توں، پئے مینہ پتھراں دے لہندے۔ واہ جی واہ۔ بہت سوہݨا ورتاوا ورتیندے ٻیٹھے ہو۔ اور ایویں بزرگیں دی ہک ٻئی وی سوہݨی جئی فرمائش ہے۔ کریم بھائی پروانے صاحب دی کٹھ دے وچ ݙوہڑا سݨویسن۔ واہ واہ، واہ واہ۔ اوہوں پاسے ٹر پئیں ڈھول مٹھا، ہوں پاسے ٹر پئیں ڈھول مٹھا، جدوں جانی واپس ولݨا نہیں۔ واہ واہ واہ۔ شہباز چمن ہا تیں ہوں جیندن مالے ہرگز پھلݨا نی۔ میݙی آس دا ݙیوا بجھ ڳئے، ول توڑ حیاتی ٻلݨا نہیں۔ پروانہ جتنا بچدا رہیں، پر لیکھ متھے دا ٹلݨا نی۔ سوہݨے سڄݨو، کریم بھائی پروانے دی آواز وی سݨی وے، اللہ بھائی روانی دی آواز وی سݨی وے، لیکن ہک ٻیا بزرگ چھپیا ہویا گلوکار طالب حسین درد، اوندی ڳالھ کیتی ہاسے، اور طالب حسین درد دی آواز، طالب حسین درد دی کٹ، اور ݙیہدے ہیں عابد دے وچ کتنی ہک درد ہے۔ او مظلوم دا چاں ہݨ خوشیاں کر، تیرا دشمن جھوک لݙے ویندا۔ تے کدی ول نہ آسی شہر تیرے، تے تیرے سارے ماݨ ونڄے ویندے۔ او بے درد تلاشی، ہے۔ او بے درد تلاشی لے سڳدیں، متاں سمجھیں کوئی شے چئی ویندے۔ تے نی کفن دی لیر نصیب تھئی، تے تیرا ترکہ راز لٹئی ویندے۔ او کوئی ساݙا ای ہووے ہا، تے سمجھ تے لڳدے ہے۔ او ظالم، اڄ میت تے رووے ہے، سمجھ تے لڳدے ہے، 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 اڄ میت تے رووے ہے۔ طالب درد دی کٹ وی ݙاڈھا درد ہئی، ٻال دے وچ وی ݙاڈھا درد ہے، لیکن طالب درد تاں طالب درد ہئی۔ سڄݨو، ہݨ چلدے ہیں ملکو والے پاسے۔ ہاں، او چاچا ݙٹھے ہی، او آہدے، آ یار، توں میݙے نال وعدہ کیتے، ملکو نہیں سݨایا۔ چاچا سݨویندا پئے۔ ہاں، توں کمنٹ لکھ کے کیویں کٹاں چساں کیتی ٻیٹھن یا کائنا، لائک کیتے ہی۔ ہاں، کمنٹ وی کر، لائک we ݙے، سبسکرائب وی کر تے سݨدے ہیں ملکو۔ او مجبوریاں چا واہ واہ۔ او مجبوریاں چا نکھڑے دیاں، وس حسنین نکھڑدا کوئی نہیں۔ ساری ہری ہوئی کھیݙ ہے قسمت دی، ݙینہہ عید تے لڑدا کوئی نہیں۔ لجپال گھتے یار، لجپال گھتیں دی لجپالاں نوں، بندہ ہجر اچ مردا کوئی نہیں۔ خالی سڄݨ حیات اوئے آکھ چھڑیندن، پچھوں کہیں دے مردا کوئی نہیں۔ عابد بھائی، عطاء اللہ عیسیٰ خیلوی۔ تابعدار سائیں۔ پاکستان دی ٻہوں نامور شخصیت عطاء اللہ عیسیٰ خیلوی دی کٹ، اور تہاݙی توجہ میکوں لازمی چاہیدی ہے، کمنٹ ضرور ݙسیسو جی۔ میں دل دی دنیا جے تیݙے ٻاجھوں، تے کوئی وساواں تاں کافر آکھی۔ میں تیری چوکھٹ توں ساری زندگی، جے سر اٹھاواں تاں کافر آکھی۔ یہ میری پوجا میں فرق کیا ہے، اعجاز خنجر دی لوڑ کوئی نہیں۔ خدا گواہ ہے، توں اکھ چا بدلیں، میں مر نہ جاواں تاں کافر آکھیں۔ سڄݨو، میں مر نہ جاواں تاں کافر آکھیں، عطاء اللہ دی کٹ وی سݨی وے۔ ݙو باقی گلوکار آندے پن، تقریباً اٹھ گلوکار اساں ورتا چکوں۔ ہک گلوکار جیڑھا سندھ دی دھرتی دا سوہݨا جیہاں ناں گھدا ہئی، جلال چانڈیو۔ او سڄݨیں کوں آخری سݨویسوں، کیونکہ اوندی تھوڑی جئی غزل دی مرک وی سݨسوں۔ اور ہݨ میں اپݨے بھرا عابد زخمی کوں گزارش کریساں، پاکستان، صوبہ پنجاب دی آواز، سوہݨی جئی آواز، احمد خان، اوندی آواز دے وچ اے سݨسو تے اوندے بعد جلال چانڈیو۔ وہ تیرے بچپن لا دی عاشقی ہاں، وہ تیرا سب توں پہلا یار ہاں۔ میری حسرت وچ پروان چڑھیں، وہ تیری جنس دا پہرے دار۔ اکھ بھال تے سہی، وہ غریب ہاں میں، وہ پیا روندا نیر ہزاراں۔ تیں اندازہ کر میری سروس دا، وہ 13 سال دا خدمت گاراں۔ آدھا دل منگدا تے میں آکھ نہ سڳدا، تے میں عاشق تیرے دم دا۔ تے میں آکھاں تے منیں نہیں توں، تے میرا آکھیا کیڑھے کم دا۔ چھٹ تیر ڳئے، او ہاں چیر ڳئے، او میں زخمی چھوٹے سن دا۔ تے میں لنگھ غریب کوں آ مل ماہی، تے پیا روندئی ݙاڈھے غم دا۔ جی سڄݨو، ڈھڳ سارا ٹائم کائنی، جیڑھا تہاکوں ملنگ پسند آسی، جیڑھی کٹ پسند آسی، ضرور کمنٹ ݙسیسو۔ اور میں سڄݨیں دی ہمیشہ نوکری کریندا رہ وینداں، اور پردیسی بھراویں خاص طور جیڑھے پردیس وچ ٻیٹھن، انہیں دی نوکری کرینداں، تہاݙی کٹ کرݨ، تہاکوں ایکسپٹ کرݨ، جیڑھی کٹ کوں ایکسپٹ کریسو، جیڑھی کٹ کوں فرمائش کریسو، تاں میں عابد زخمی کوں سڄݨیں دی خدمت دے وچ ول ہک دفعہ گھن کے اوں گلوکار دی کٹ دے نال، اوں گلوکار the same نقل دے نال اور سوہݨے جئے غزل دے نال سڄݨیں دی خدمت تے پیش تھیسوں۔ اور ہݨ تیار تھی ونڄو صوبہ سندھ دی دھرتی دے سوہݨے جئے شہزادے۔ سڄݨو، تہاݙی خدمت دے وچ حاضر اور صوبہ سندھ دا ٻہوں وݙا ناں جلال چانڈیو، اوندی آواز دے وچ سڄݨیں کول، لالے عابد کول اوندی آواز سݨدے ہیں۔ اور سڄݨیں دی خدمت دے وچ ہمیشہ میں گزارش کریساں، ایویں نال دے نال اپݨے میزبان ملک آصف لانگ کوں اجازت وی ݙیسو۔ انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال، ہک نویں پروگرام دے نال میں ول سڄݨیں دی خدمت دے وچ حاضر تھیساں اور اپݨے کچہری دے وچ، اپݨی جھوک دے اتے، اپݨی چوک دے اتے اور اپݨے ایں پنڈ، جیڑھا اساں پنڈال سجائی ٻیٹھوں، انہیں دے وچ جتنی سڄݨ ٻیٹھن، میں انہیں سبھے سڄݨیں دا تھورائت، جناب ملک غلام مصطفیٰ لانگ صاحب، ملک جاوید لانگ، خان سجاد خان صاحب اور ساݙے ساݙے نکڑے بھائی جناب شہراز احمد کھوکھر، عابد زخمی اور جناب جتنے وی سڄݨ ٻیٹھن، بزرگ ٻیٹھن، مرشد ٻیٹھن، اللہ ݙیوایا کھوکھر صاحب وی ٻیٹھن، اور چاچا فیض بخش مرشد ہن ساݙے، شاہ صاحب ہن، اللہ انہیں کوں کامیاب کرے اور ساݙی کنڈ تے انہیں دا ہتھ ہے ٹھراں ٹھراں۔ میں سبھے سڄݨیں دا تھورائت ہاں، ہک نویں ویڈیو دے نال سڄݨیں دی خدمت دے وچ ول حاضر تھیساں۔ ویندی واری ہمیشہ میں آہدا رہنا کہ جتھ رہو خوش رہو، جتھ پیر ہووے اتھ خیر ہووے، تتی واہ نہ لڳے، دشمن دا وار خطا ہووے، زندگی دا دھاڳا لمبا تھیوے۔ جلال چانڈیو کوں سݨسو اور سوہݨا سوہݨا کمنٹ ݙیسو، اپݨے میزبان کوں ݙیسو اتھاں اجازتاں۔ پاکستان زندہ باد۔ لالا جلال چانڈیو دی آواز۔ تیرے مکھ مہتاب ݙیکھݨ کیتے کدی اتھ ٻہݨا، کدی اتھ ٻہݨا۔ ہے دل وچ سک تیݙے ملݨے دی، میں جتھ ٻہݨا رکھ سک ٻہݨا۔ ہک خوف تیݙی بدنامی دا، کر لمبڑی لمبڑی وتھ ٻہݨا۔ میں مکسیم تے کرم چا کر، کجھ سوچ تاں کر میں کتھ ٻہݨا۔ شہراز بھائی دی فرمائش، عربی ملنگی دا ہک ݙوہڑا۔ جݙاں نکھڑے ہاڑ دا موسم ہا، جݙاں جݙاں نکھڑے ہاڑ دا موسم ہا، جݙاں ڳاہ ڳاندے میݙا ہاں لاندے۔ اوویں وقت ݙوپہراں ٹاہلی تے، وے آ کاں باندھے میݙا ہاں لاندے۔ تے جیویں واندا پگھر پجھیندا ہے، ایویں ول باندھے میݙا ہاں لاندے۔ جݙاں شاکر چلھ تے نی نظریا، تے ایݙو ݙینہہ لاندے میݙا ہاں لاندے۔ سٹ سوچ دی سیہہ وچ ساہ تیݙے، سٹ سوچ دی سیہہ وچ ساہ تیݙے، تے ساݙی ٻیڑی ٻوڑ تے نہ ویندے۔ ہے تاں جوڑ تاں جوڑی جڑدی ہئی، تے کر جوڑ بے جوڑ تے نہ ویندے۔ تے لا ٹھوکر کچے دیاں تھاواں کوں، ایویں تروڑیس توڑ تے نہ ویندے۔ ہئی امرت بہتر رس پوندا، تے ساݙے شہر کوں چھوڑ تے نہ ویندا۔ سڄݨو، لالے سجاد خان بلوچ دی ہک ٻئی فرمائش وی آ ڳئی، کیونکہ وعدہ کیتا ہئی ہک ݙو اضافی گلوکار۔ جی ہاں، تے میرا خیال ہے 10 توں زیادہ ٹپ ڳئن، لیکن ویندے واری میں گزارش کریساں عابد زخمی کوں، خان سجاد خان دی فرمائش دے اتے سجاد حسین ساقی۔ ساݙے دل وچ جا ہے تیں جوڳی، ساݙے دل وچ جا ہے، ساݙے دل وچ جا ہے تیں جوڳی، اے دل دی کوٹھی بنگلے نی۔ تے کنگلے ہوں تاں تیں کیتے، اساں دلبر دل دے کنگلے نی۔